بلوچ ثقافت، بلوچ قوم ءِ، بلوچ قوم ءِ محبت ءِ، اسلامی محبت ءِ، ایشی ءِ وجہ سرا مرچی اے مندر آباد ایں۔ مندر 200 سال کوانیں مندر ہستیں۔ ایشی تاریخ ہر چیز گوادر ءِ کوانیں مردم ہستیں نے، آ سجن ءَ معلوم ایں۔ ہنو بھی کوانیں شاہی بازار توکا ہر کس پتری سجن سرا سہ چیز مثال لازمی دینتے۔ گوشی یار، ایدا گوادر یک بہترین مثال ہستے، مسجد و مندر اور اسماعیل جماعت خانہ۔ اے 200 فٹ سرا کورڈ ایریا ہستے ٹوٹل۔ اے 200 فٹ، 200 فٹ چی اے؟ ہنو اگر دگہ ملکان توکا مثال دینتے، ما گوادر مثال دئیگے، بیا اے گوادر انچو چی شہر ہستے، ادا 200 فٹ توکا سہ چیز ہستے، سہ مذہب مردم یکے ٹیم عبادت کنگے، مغرب انچو ٹیم ہستے، اودا جماعت خانہ توکا بھی آیانانی عبادت بیگے، ادا مندر توکا بھی عبادت بیگے، اودا مسجد توکا بھی مغرب نماز بیگی۔ اور اے مئے مندر ہستے نے، اے 200 سال کوہنیں مندر اے، نوکیں مندر نہ ایں۔ ما ادا اتکگے، من گوشی یار، تئی کوہنیں ما کمیونٹی ءِ مردم بیتگے، آ مردم ءَ اے مندر ءَ یل دات کہ مندر بیتگے کھنڈر، بالکل ناکارہ میدان بیتگے۔ گوشی یار، ما سجے تئی کرا تعاون کنے، جاگہ شمئے، مندر ءَ ہستے، ادا کس مردم قبضہ نہ کنگے۔ انو مہربانی کن، ایشی دوبارہ آباد کن۔ چی ایشی آبادی ءَ یک مئے محبت بھائی چاری قائم بی۔ تو اسماعیلی کمیونٹی ءِ مکھی صدرو بیتا، مکھی امین بیتگے، ایشی مئے کر باز تعاون کتا۔ اور مئے مولانا عبدالحمید انقلابی، دگہ مئے مولانا ریاض، دگہ مئے ادا ہر کس ءِ علماء کمیٹی ءِ، ایشی مئے کر سک تعاون کتا۔ السلام علیکم، نمستے، جے شری رام۔ منی نام ایں نریش کمار۔ ما گوادر ءَ نشتگاں۔ ڈاکٹر لکشمن داس منی پت ءِ نام ایں۔ ہاں، مئے دگہ بازیں براتاں، مئے سنگتاں بلوچاں، دگہ بھی انچیں بازیں سنگت مئے ہستاں، اسکول میٹ بھی بیتگاں، کالج ءَ بھی مئے سنگت ہستاں، انچو میتگ ءَ بھی ہستاں، بازار ءَ بھی۔ اے مئے گوما سک شراں، ما کایاں، ما ادا تہواری چیزے بھی مئے مندر ءِ توکا کایاں، مئے گوما گپ کناں۔ دگہ ادا مئے مارا جست پرس بھی کناں، ما آیاں گوشیں بھی۔ پدا مئے گوما شراں، مئے احترام کناں، ما بھی آیانی مذہب ءِ احترام کنیں، ما بھی کدی بھی آیانی بارے غلط نہ گوشیں، آ بھی مئے بارے غلط نہ گوشاں۔ مئے اوریا انچوشاں پورا برات ایں ما، انچو نہ کہ الگ الگ مذہب ایں، انچو ما پورا برات ایں، یک دومی ءِ گوما آ کائیں رویں لوگا، مطلب سنگتی ایں، براتی ایں، آ وڑ نہ کہ دگہ ملکانی توکا ہستاں کہ آ مڑاں، آ وڑ نہ ایں مئے کرا۔ مئے کرا سجے بلوچ برات وت پہ یکاں، یک دومی براتی وڑ ایں، براتی ایں، یک دومی ءِ عزت ءَ کنیں، احترام ءَ کنیں۔ آ مئے گوادر توکا آ گپ نہ ایں کہ مطلب جنگ بکنیں، مذہب ءِ وجہ چی آ نہ ایں۔ مطلب براتانی وڑا انچو ادا رہائش کنگے، مطلب مارا تکلیف ہچ نہ ایں۔ اوم گنیشائے نمہ، اوم بھوربھوہ سوہ تتسویترورینیم بھرگو دیوسیہ دھیمہی دھیو یو نہ پرچودیات۔ اوم نیو۔ منی نام وویک کمار ایں، من پت ءِ نام چندر کمار ایں، انچو ڈن ءَ گوچا لکی چمن۔ ما ہمروچ ادا کایاں، بھگوان ءِ سیوا کناں، نمسکار کناں، ما دعا واناں، آرتی کناں۔ ما ہمروچ کایاں ادا، من وش لگی، سینٹر ءَ چہ کایاں ڈائریکٹ ادا، ادا سیوا کناں، ہر چیز کناں، ہاں۔ من ادا وش لگی، ما مرچی گپ ءَ آں۔ السلام علیکم، نمستے۔ سجنا چہ ہر چیز شما پیسر کار کناں، ما انچو گوشے جے گنیش بھگوان۔ ہر مطلب شریں کار، ہر چیز ما گنیش نام زیرے پیسر۔ ہمے یا شما گنیش نام زیرے۔ ما نی شما چارتا ما دعائی ونتا، دعائی بارے اے بیتا منی مئے فیملی سرا ہرچی نقصان بھی ہم میتیں۔ روچے دو ٹائم عبادت بھی، صبح تاکہ 8 بجے بیا یا 9، 10 بجے اور شپا 6 بجے چہ رند۔ منی پیرو گوشی 200 سال کوانی نے۔ پیسر ایشی گیٹ اے سائیڈا چہ درتکا۔ تقریباً اے 200 لوگ باں۔ یک اے مندر ایں، ایشا گوشاں کرشنا مندر، دومی مندر استے بلدیہ، آئی گوشاں راما پیر مندر۔ چے کوانی آ استے ماحول حسابا، لوگانی حسابا مندر بنتا۔ اے سک کوانی، ادا پیسر ہندو نشتگاں، ہما ٹیم گا۔ پدا عمان شتگاں، دگہ جاگہ شتگاں، بلے ہم دیگا۔ اے سک کوانی مندر ایں۔ ادا نشتگاں من چو محسوس کت نہ کنے کہ من دگہ جاگہ ایں۔ من چو سمجھے من جند لوگ توکا ایں۔ گوادر بلوچستان منی جند ہندو لوگ ایں۔ ہر چیز وتی انچو فیملی سمجھا، من فیملی سمجھا، فیملی حساب کایاں، رواں، ہر چیز جست کناں، ما گوشیں۔ مارا باز وش بی، انچو تو وت کہ منی گوں جستے کو منا وش بیگ ایں۔ باز کس انچو سمجھاں کہ مطلب مئے مذہب توکا نشہ وغیرہ اے چیز ہستے نا، باز کس، باز مردم ہمیں چیئے نا، غلط فہمی ہے۔ اے غلط فہمی شکار مہ بے۔ مئے مذہب توکا جوا، نشہ، دگہ اے وڑی چیز سجے حرام آ۔ نشہ مئے مذہب توکا بھی نیستے، نشہ ایں، ہمیں جوا ایں۔ مئے مذہب توکا نا، کسانیں مورے بھی ایں، مطلب آئی ءَ کشگ گناہ ایں نا۔ اے گوادر توکا چار گوادر ءِ قدیمی مندر استے، چکا وقت ءَ۔ ما ایشی ءَ 2003 رند بحال کنگ ءِ تیاری کتگے۔ اور 2002 توکا ما جمعیت علماء اسلام ءِ پلیٹ فارم توکا اے سیاست ءِ پلیٹ فارم جوڑ بیتگے، آئی توکا ما گون بیتگے۔ 2005 ءَ مئے برات لچمن داس، ڈاکٹر لچمن داس نام ءَ، آ یو سی کونسلر بیتگے گوادر سٹی توکا شمالی وارڈ ءِ۔ اور مئے والد صاحب ڈسٹرکٹ کونسل ءِ ممبر بیتگے جمعیت علماء اسلام ءِ پلیٹ فارم سرا۔ او وقت بہ وقت مئے جمعیت علماء اسلام دگہ ادا قوم پرست نیشنل پارٹی استے، بی این پی مینگل استے، دگہ بی ایس او وغیرہ ہر کس پارٹی ءِ مردم استے، ایشی ءَ من مئے کرا سک تعاون کتگے۔ انچو تعاون، انچو محبت بھائی چاری داتگے۔ تو مرچی اے مثال، کوانیں مثال بیتا، نوکیں مثال دنیا ءِ دیما استے۔ تو بلوچ قوم، بلوچ ثقافت اور اسلامی مذہبی ثقافت، بھائی چاری، امن، اے مثال ایشی ءِ دیم، ایشی علاوہ مئے کرا دگہ مثال نہیں۔ مئے مثال سجن دیما ایں۔ اگر ما اے دنیا توکا بی یا نہ بی، لیکن اے مثال ختم نہ باں۔ اے وقت سجن ءَ چارگ لوٹی اور سجن ما دعوت دیانی، اگر مذہبی ہم آہنگی اور محبت بھائی چاری دے چارگے تو بلوچستان توکا بلوچن توکا بچار، بلوچ قوم توکا بچار اور گوادر عوام توکا بچار۔